ሰላም ተኸታተልቲ ወገኒ ኢንተርቴንመንት ሎማ ዓንቲ ወገኒ ከምቲ ልሙድ ሓድሽ ጋሻ ሒዛ መፅያትልና ኣላ ብዛዕባ ስርሑ ሞይኡን በዕሉ ክላለየና ኢና ውሆብለኩም። ስመይ ፍቓዱ ገረዝጌር ይበሃል። ሞያይ ከምቲ ኩሉ ሰብ ዝፈልጦ ኣብ ፊልሚ ዝነጥፍ ተዋሳይን ገጣማይን ድማ ፍቂሓወይ እንታይ ዝብላት ክሳይ ፍቄስ ቀደም እዩ ኣርቲ ጀሚሩ ግን መብዛሕትኡስ ኣብዛ ኣዲስ ኣበባ ምስ መፅካ ብክብዳ ህንፃ ትኸያ ትፍለጥ ብዛዕባ ስ እንታይ ሓሰብ ኣለካ? ብምንታይ ክምዳ ትኸ ናማ ትሕተት ና ዘ ዝበሉ ኣርቲ ከብዲ ኣለዋ ኢሎማ ማለት ትሕተት ና ኢሎምስ ፍቄስ ኣብዚ ምስ መፀ እዩ ብክብዲ ኣትዋ ገለ በዕሉ ክኩ ትምልስ የለኹ ድሕር ቀደም ጀሚር ያስ ቀደም ጀሚሩ ኣብዚ ምስ መፅካ ብከብዲ ኣትዋ ሞ ንድሕር ከብዳ ኢልክኩ ተሞ ክብለክ ከምዚ ዓይነት ሕቶ ሕተትን ሕጂ ቀደም ጀሚሩ እንድሕር ኢልኪ ቅድም ትውለድ ሽዑ እንዳ ዓበኻ ትኸይድ ዓበኻ ትኸይድ ገለገለ ሽዑ ከብዲ ሓረወይቲ ከብዲ ገለ ከብዲ ኣለዋ ዲኸ እርግፀኛ ዲኸ ስ ውላ ንዲገይብ ብከብዲ ኣትዮ ኣዚ ሕቶ ኣይኮነ ንዲ ድሓ ካልእ ሕቶ ተለ ኣብዚ ኣዲስ ኣበባ ካብ ተኸይዱ ናይ ፅምብል መርዓስ ዝዓበየ መርዓ ናትካ ነይሩ ከምኡ ይበሃል ማለት እዩ ኔርናይና እውን ብዙሓት ደረፍቲ ነይሮም ኩሎም ውን ሓሓት ዝደሪፎን ሕጂ ስፍቄ ምስቲ ናይ ኣእምሮ ድ ዝለዎስ ኮፍ ክብል ዝኽእሉ ሰዓታሲ ከመይ ገይሩ ዓቕሊ ገይሩ ሕተት ድነባት ተገሪሞም ሰብ እውን ሓደ ከመይ እዩ ባ ብዙሕ ተደሪፉ ያው ነይሩ እንዴ ሞ ሓደ እንታይ ክትብል ዘለኹ ምርጃ ይብ ንደሎ ዶክተር ድ ዋፅዎ ዝሕቶ ዶክተር ኣይኮነ እንዲ ግን ካብ ዲማኡ ዝነበሩስ ዓቕሊ ጌይሩ ስኮፍ ያብ ምስቲ ናይ ኣእምሮ ድ ፀገም ዘለዎስ ከመይ ገይሩ ዝኩል ነዊሕ ሰዓት ተፀሚም ናኸፍ ኢሉ እሞ ኣነ ኣእምሮ ድ ለኒ ድ ዶክተር ድዩ ነገሩ መን እዩ ነገሩ ብልካ እንዲ ኮይኑ እንደ ትብለ ኣለኸ ስ ኣነሰባስምሽ ከምቲ ምስ ፀጋ ወላ ኣምርዲ ዘለዎ ሰብ ነዊሕ ኮፍ ክብልስ ብጣዕሚ ዘሸግሮ ፍቄ ግንቲኦም ኩሎም ኣቀስ ነብሩ ደረፍቲ በብተራ ክደርፉ በለስ ብጣዕሚ ኣይበራለይን ከምዚ ዓይነት ሕቶ ስኢል ከፅባዕካ ማዓቲ ሕቶ ታሕቲ ንለ ነፍቂሕ ዘይብልካ ዲ ኮይኑ ማትካ ምንታይ ተበጊሶም ስ ከምኡ ንርኦ ኢሉ እንታይ እዩ ዝመደብ ተፀውዒኮመፅእሞ ናይ ምንታይ መደብ ኢል ክመፅ ኣርቲስት ፍቃዱስ ቃለምሕት ክትቀብክሉ ኢሎም ፀውዒ ሞ ንሓደ ኣርቲስት ታይ ክትሓቶ ስራ ማት ዘውፅልኪካ ትሓትት ማት ሰብ ክሓቶ ዘለየ ንዓኻ ትኦም ናትካ ተዓዘብትካ ክሓቱካ ዘለየ እውን ክትሕቶስ ክትምልሰሎም ከ ኣለካ እያ ንሓደ ሰብ ንድሕር ኣርቲስት ኮይኑ ብሞያኡ ተሓቶ ንድሕር መፅካ ብዛዕባ ሞያ እየ ብዛዕባ ሞያ ኢዶ ምስ ወደንስ ክላለ ፀኒሐ ስራ ስለዚ ብዛዕባ ሞያ እዩ ጥራይ ክሕተት ዝግባአኒ ነይሩ ክዓቶ ይነበሩ ማለት እዩ ኣይኮነን ስኸኒ ዝተተዋሂብን ሕቶ ኢልክ ከመይ ጌርክን ፍቓድ ተሓቶ ተሓስብስ ፍቂሕ ወይ ማለት ሰብ ክሓተካ ተደልዩስ ክምለሰሉ ተደልዩ ትሕቶ ከመሾ ማለት ብዛዕባ ክፈልጦ ዘለየ ጉዳይ ከባሎስ እዎ ሞእቲ መደብ እንታይ ድዩ ውቀይር ብለክ ዘለኹ መደብ ድኣ ምሳኻ ክላለ እዩ ብዛዕባ ካትኦም ናትካ ደገፍትስ ብዛዕባ ኣሞረድኦ ክፈልጡ ደልዮም እዚ ስላናይ ከገርበት መጀመርያ ምስለኹም ስዋ እዮም ከምዚኢሎም ሓይቶም ኣነስተ ይፈልጥነ እ ሓቲ ነይሩ ግ ንምንታይ ከምዚ ዓይነት ሕቶ ሒዘ ቀርብ ኣለኹ ይብል ፍቂሓ ወይ ቅድም ኣብ ኣስመራስ ደረፍያኻ ነርካ ሰበ ኣቅድ ኣይነበርኩም ከምንታይ ሞ ተበጊሶም ፍቄስ ደራፋይ ነይሩ ክልመለ እ ኣነ እውን መጀመርያ ምስረኻ ዚያቶስ ከመይ ገይሩ ደራፋይ ክኸውን ማለት ወላብ ዘርባ ዝትፈርስ ፀኒሕካ ፈርስ ፀኒሕ ብል ስለዚ ደራፋይ ኣይኮንኩም ማለት እዩ
ملیس کلام هر لقمه دادی. کمی لندیگ. ابزارم هم دنبالش ابزارم مواس. دارم باره. چرا زیست کی نگاری؟ نه نه تام زحمت و تو. نه اون فکر کنیم حتی ما ابزاری زن فکر کنیم که زیون کس خیلی هم دنبالم زن کازه. درف خان گله. درفای پنی فلج بله. درفای که خونمون حسی مده بی بله. نه دم تخر آقای تعمیم بتعمی تعمیم. گناس تفرس کن که. لازم درافه بوقای کن کو درافه بونه کن کو ماری کام فرست داریم که رات کن تو لامونه تو عالی کرد تانگول تو اون کمی لام زحل تو من لوات لیم نه ما تو کمی نعاس زی کویم سحجا در فوت سالو کل مل کل سباه کم علی سمی نه کم سر سمیو او از سحج کزیس فکر در فوت سی هات سعی سر حیزلو کل مل گن نه دعای دری تخت حتی دلم أنت توها بالله ده. استبلي زلو قلت تغيم سايز خير هيكون المجمل. مشتي نعطيك كبر زخير سايكون. فغادي انترفيك وقبر اللويل كنت هرمتي خسي. فغادي تفلتيرو تايو تسرح تفلتيرو. سابع صرحو تزاري بيو. بناتو كبري كون انك مارتي ستاعي نتحطو يخم هيكون من هاي تبلي من دهز. سيل كريخ قبل كتمتي. قوم زي كنا في كهواي، أجي أنا ترك حتى كاكوي بنكون كنا زمتي، أدخل سب حتى كزلس أنا نعها خقرب الكام زمتي إذا لهم بنا نعطي حطوها بس هم زي كم بنك حتى كزمتي مثلا، سو هجس درفو تسأله في كيمو كم يا عبز على زي أدرفي حتى تنعطي لهم نص قدية تاي حتى كحتى كعامات. كاب حق إذا راح أنا جر كل جزي. ولا نعطي كبرتات كي أقول لك. أنا غم لسلكي. دارف يكون يفلتني دارف خسر راح يدليني هاي سر راح يخسر له هاتي مو يا ولا يكون أنا ما جبنا هم حاسي بالجمش في كلامي ما يزود صحت معاتي واي زي دارف الوقت دارف يك خون حلمي بلي بليتي بلي دارف خصم عذر هاي عدي لان كم هات عن قول رزولو أرتيستون كسر كسيس اللي واحد أذل نبك أنا زي زوجة أنا بيلي قالت لي كي زر أي كون زعبة زرف ولا حنت قد ما سر هيك قد أساس بالكاس بعلو دي قد ما زي ما نيت أدرف واتسوى قد ما درف تراي دي تخو أي كون الناب كلون تقبرها جناس قد قد ما كاب كالكاس ندرف خاو قد ما سر حدوس نها قليل نكرين أي شيء بني هما أبى على ما يدرف فيه لا يلا قد حساب الله في كعيمات تصبوا درف أيكو خنا القليل غي بتعمل زي كورونا أنا ترى زي كم كله زبيك أدلكا ما ايده لو خونا انا انو كي اخذ الدلدل اسرع قدام الدليت كان ديو غز واي مو داي مسلي خمالات ما دقيت تكون تدخل دسي انا ندهدلي ساتر لا لو ناتي كاب قدم تو وي تكون دليت لني كون علي واي مو سلام انا كوم لك لو تو وي بلي دليت يا بلي غن على كتو واي تو تاع دم صحاب على كاس سي كتو بها ايت كامل طبيب بسالي هبات اللي سو أنا أعرف أن هذا المكان هو لا ما أمس بزين حتى خور ليكي كون فرحة من أنت أنا يكون كرات يا فيك حاوي بيزوي وتيسي حتى تيوتوهاي لس أنا خحات تريمة زي نازي زي حتى يكون النجم ده بوقع يكون المس ناتي كبر زخيت حتى تاتي يكون يا كبرت كم وقت كفن دلنا جناس ما بزوج حسب ألو خابز يوم ناتك أكو ما تقدر يري ما دم تسكت أم قلنا مرة لغام وبقول لك درافايو أبغى أسمع راس درب نيرو قلنا نبي لي زحت قالت لي كي راي او على ندي كان زعما دي قطمه زبل كيغا انا اللي نني زعما زعما زحت لك انا سي تواصاي بيا با فيلم حتى تني بيا با تواصل حتى تني انا تواصل رايا كل صباح اكو عقول بتواصل خاص كل الناس بقعد كان مسكنا درفاي مخنا يفوتني ايدليني بيا با زحت وز قد فيو بلاك الله سمعني الله بس معرفة سمعك قالوا قل حطوا يسي واي تكتب مسلة زي قالك. شو اللي زي دلوا؟ بوقع يكون الناي.
بوقع زي كون خلين ديجن تحاتت كي حتوس كتملي صار لك عم هناتو نتيمنات كان خبرنا تيمنات كاز دوكو في سبعة قلة زعبا مرولي هاي ملس كي عند عن قد ايت عنا قلة قريبنا زعبا زيادة بقول قبتي صبر هالنا لي تايديو على ما هي ناخ مالات كحتك عيد لي نيني كعيد ولا لو هو فكي حوي كم زيد لي كذا تنقرن دي هزلها قرمو صوت قرفيو انا لسه عندي بدون محطتي يا لهم كم لسه عيد لي ني بزعبا زغداي قبلك لو خان انت تقول لك انا بك يا نتي اوري رسيد غمز برو خونا عامل لي سكالنا ترجع اجي نتي اوري رسيد برو خونا لك ما شفتو يا صبر الله مثلا شات ابو كم لسه عيد لي انا كنت نتي لي وحطها في كيس اب تواس اي زلو بو يخطل درافاي كون دليت يبلون اي انا كوبري لي جناس تيوم صحتها زلو واي نحنا سنفوتنا نيرون دي ما ملي سلونك كخون باغي بلي ايدليني بدرفقا ايد تصبيني بلو مالو سلازي كان حطت لي كان قال خيدي اوكي موتي ابا دي سابا زعبي مرعان هاد كان زبر كمي ملس الله ناو يا ملس الله مرعس كنت مسري خبا معاكم ملس كان نكركي ولا نعم هلتين سبع حاسه اخذت نترنزل زعبا سمك طيح ملس كان يا مرعي بمولو ابا علم زلو يوتيوب زلو ዩቲዩብ ስለዝራየቡ ሙላ ባለ ሙሉ ዘሎ የሬው መራይ ያ ሰሆን አፍት መራ ስለዝነበርኪ አኖኒ ለንዲ በጣም ይማት ብዙ ደፍ ተደርፉ ሸለው በጣም ጥብቆ ይነሩ አሊ ይርገለ ያ ከምዝወሮ ቶንስ አሊ ከካፍል ካይ ከካፍካ መራው ታይ ድገብር ኮፊ ደርመሽ እትስዲ ስራ አግድነት እንዲ ማአልቱ እንዲያገለመለ ማት ምስሰማ አንያውስ አምሩ ለዘሎ ሰፈውሉ ሰዓት ኮፍኩት በጣም ከብድ ይወቃ ያ ገርመኝ ግን ወረደ እንዴ ተገውስ ይፋስተረን ገረሰ በይኒርክ ማለት በዛ አንተ ሰው ስፈጦ አምሩ ለዘሎ ሰፈኩ ላይ ቅኛ አልምሽ ከምዘ አምሩ ደለ ክሪናሪ ወይን አለ አለ ይብኔ ዘሎ ሰዓት ግን ፈልጥኔ ሬ ማቲ አምሩ ደዘሎ ትራይ ባህሪ ድፎታ ነይ ፈልጥኔ ከበ ከምሩ ዘዛ ዘህም ነው ታኑ ፍርና ያው ማት እ ተፋፋ አ زين انت راحت تكي حتى قرب الزباله كون الى تملسك تحكي يا تيما امرو خط صوت زو عرس وا كتقد فيه تخل زحته ما في حاوي زحره اوكي كونت مات كتقد فيه تخل دخي موك خير خير غلي انا شو غير في حاوي زخل ممكن ناس وياها لذلك قال تلك حتتي اوكي دار حجها كبها مات انت سرح كسر حقت حاس دايما ሰቆን ጽርጤ ማት ንመጻ ከመ አባርትስ እንታት ቀጽልታ ሐስ አርቲስት ሆይን ቀጽል በቃ ኦኬ አሁን ዲግን ናትካ ድርሰታላት ከስሜን ይረ ማት ስኸጻ ሐፍ ከጻፍት ድራማ ብዙ ጊዜ ጋዜጠኛ ሆይን ሰርሄ ሙን ሸሚሄ መስለኒ ገልመለገለገለ ርግጠኛ ሆይን ይድሐት ታና ኦ ሙማት አንሰ ዘርኸው ከይት ያስራ ርግጠኛ ሆነሞ ርግጠኛ ሆን ከህተቲ كرا خمر ايه هولس يحسلو اوكي سلو حسايت سلو زخون كندي خمس عيدات مدبا مشري كنتو انا حسو انا كو اير اخونا ندي تافي مهر اخو انزار ايه ندي مر اخا عبهم سنبري كن رسبي هو ما زحتو بلاك لو سلازي نتي حتو رقصني ادي خا انت تبلتا درسات سمي ايدو كم سمي ايدو غلا غن زبال انا سب رقصني خوين خذا حتى كا خلو رقصني هون كات من سلبيا هو كم زلا يا خاري سمي كاري تفل تاريخ اوكي سمعي يلومني قال نوفك رقصني هاي نزع بدرفخه حيتك ايكونه قبل كانس تطراتي حتى كان مزمت سمعت كل ولا نايدر فرقصني يكون كل كل زحته تتمز يدلا نايدر زحته تكاس شو غير لكن ايكون كون مسقبل كانس تخالون زي كون كان ستوسي لا تطراتر كاول لي رقصني هون كتزار رقصني هون كتتني نصور زقنه حتو امزي جاك من السلكان زي كانو صراتين بقى صفوفات نصرات ግራስ ነጥ ኩሳይሲ ተጣው ያላ ማቲ አዳደ ግዜ ነዝሞያ ፈለጥ ከያ ኸታቱ ጥቦ
فلیت کیا خدا تو خلاص سعی خب خدا تو یارا لخ نزدگزی تینت. وای آن را دیگر مات آنس سعیت خوان زلو. مسیانات که هست سعیت. نمیتونی دیگر تحت این دلایج. نه ای کنم بخواب داشته ات خوان آن. آتا مایر کی؟ ات خوان زلای بعدی. نه ات خوان زلای کنم. گزیده نیاری. بخواب داشته ات خیابان لوم و بخواب دیگر کنم ات خیابان لوم. گزیده نیاری نیار کی؟ بحجخه مع بلو يحس ماتي مات بزانات كا درياز ولو خجن تماير كلهم كم زين أخذ مات زق باقي قاضي تنيا نخد كنت مهاري تفلتي دحري قاضي تنيا مالت انت مالت مخانو نوفك حاول انت يسكا تفلت كالوت سي تعي ملوس يا مش انت وهو مس حتص ملوس ويا اس خاج مات كذي اذا حطت كاخو لنسي سمكا تراي تصبق استهيك يا كنا مات ما ريد سمكا تراي رقتني يا خوي نوزي وراي لني سبي لني قال قال لك عرفت بالله لا شو يعني زعما زي انا درف حجه انا شو ري مات دي شرح كو درف تفلت لك سقع في شكو تزرق حبي كان قال بدون سخان درافا يطاي لي حاسني رق المحج قال ابو صخري كا كله اتكاكي دم صخا ندرفي خونا خيلي وكتب لي تخيلي بعلقه معناتو حد حد غير يا بالك نبالون واي جي اس كليفت تسرح لي تبي تمو خانا يتفلتني خانا يا حجانس دمصان صعكس واسنا في برد اي كليب سريح كنير كي اخمو خمس في شخص كم زي حاسبي كنير كي كان كوم ماي بالين نو في حاجه تاعتي بحقتات على لك يا قال لك عندي تو بومات نزل دمصان صعكس حاسه الكانس هو يا نيرو مات مات اب درفس بقعت نيرو يجن يفرس كوين تصقمو قال ما لمسونس واي موزي حاطون قليله لا با على خير اذا حطوا لي الكيا مالك مسمعك حج مبرابز مسمعك واقل من السوايه اللي حاطون فيك فيك انت مسمعك قال كان زين مالك الكيا كو درافاك خونا يدلني درافاي نوركون ولا بدا رج درافاك خونا يدلني كنت تحاسب لا صبط ميرا بناتي ماتي قال يا تدلي ندارت تمليش كتاني اوكي كنت تعلم زينا من تنكي اوكي تابع كاري هاينكا لا ام نقول صراحه يدلو اوكي صبونا ما اخبرون زعده مكاس يا اخو الجزيو كي هي بدلو نزي جزيره اقوله تطو ندار تعلي فيه هون كنقول لك خيدي مالك انا كون زي يكون فيك حوي انا ما توهبك حتى كلن تكرهرن لا غير داك لو كرهه كازي له هو حتى كي كوزل حتى تلي كيس جزيره تتكم له حتتي ايش بزعبه زي اسرح قال لا لينا انا تسرحي زي ادرس كي هزلا هاي درسكم بعجي ريه اوكي كم يسون سريع تعفيني زي راهو انا خنتاري كم زتو وصخم زلا حدا شرح يا مش بوسبل تو نيركا حدا كيزي مالت زي سرحينا بهم قبل يا قليل كاس بزاف بوست بنيركا حد شكو يخطب لله سو كون اي كنم قندي يتزار بالله سو تودي تشاري تودي اوكي نعم تبلي زلا خاري اوكي مو كم يكون انت زي كازا حدا سرح نا هذا سرح سي قد نحما اصو موزي كم زعي رزق تبالي هاب زعبان تي تبالي قاب درسد دي عم تي زنا عين دي ملكتنا اخد يكون قرق دلو او نا عين دي كون نتيوم نات كاسي قياد نقلو نتيوم نات كاسي يبو مولي تبو نا عين رخي بي اللو وشي دي اللو مهجا ب اكنا قرق اللي نا عين نا عين دي كون كان نعون كت نقرو مالي اي باك انا جيرو من عين دي من نجيرو من نسوم انا يكون كون كوزي نقرو مدرو امو فكي حويس بزعبات زبور خاص اسخا انتي تبالي كاوتنا بدار عجد سرعه سرعه كم يكمل سرعه فل ما ادري مو تاع تمزقنوم تلو خا ما تكمزش اسرح كسب دقفك هاي بزي سب سبا يكون النيوز بحال هذا نقول كومنت يبو مني انا تزق هنا كومنت واش يدير له تولد مو خمي بزح صبو ولا مزيكا ولا وا لا نفكع بخلى حريقك تنح كاريها ما تصبو تصيح كاس حجه عندك تكسي تنارد عليها ناتكي زعره بندلو نزمو يا صبو غيرك سلازي تفنت يا زلخي بقعت مسكونكي كتصوان تخدي راي نو ما تيس انا قرت رز مدم وفيك حوايا نو كنت حرق عليكم كن تمني مسها غزي كنحلف كنعلل قليل عندنا مصينا كن سخان ولا سكر بزعبا ام راديون تاشم كتعلس غزي كتحلف مسها متا بديت ملس اللي حطو ما تسناتي كنت ندازي حطو قلنا يسبس حتى كا قديتا يسزو قديتا يبلينا انا خازغون انا درت مسا قرت يبلكم نو فيكي حوي ما تحرمو ترجع قلت لك تردي خلك زي ملكتن النجر ملكتن نجي حسوت كم عقد لحقيك على حتى لك دي تبو اي ملكن كاخت برفو يكلي نو فيكي حي ما تحرك زي كونسي نورمال بينكاس زي حس باني ازعته نعيبو قاي كونن
ካልእ ሕተለክ ድዩ ይብለክ ኣለኹ ኖ እንተኮይኑ ክኸይድ ኽእለ ኣለኒ እንድሕር ኮይኑ ካልእ ሕቶ ክሰማዓኪ ሞኖ ዜን ዘይመለስ ካ ወይ ምኻል ክሓተካ ናብቲ ዜና ኣይተመለሰን ዘለዋ ኣይምልሶን እየ ክመልሶ ድለት የብለና ማንም ሰብ ኣይግድደን ክመልሶ ምክንያቱ ኣነ ፀወታ ይኮንኩ ዘሎ ብዛዕባ ምንታይ ክትሓትን ይኽኢል ክመፅእ ናብዚ ኣነ ብዛዕ መኒ ፍቓዱ ፈልጦ ኢለ መፅና መኒ ፍቓዱ ኣፍቓዱ ኩሉ ሰብ ንድርዮ ዘሎ ፈልጠኒ ናብሱ ድኣ ሞ ኩሉ ሰብ እኳ ትፈልጦ ሃግን ምስ ስራሓቱ ምስ ስራሓቱ ማኣስኮንኩ ሞተላለየ ዘለኺ ሕጂ ርዳእ ክሎ ንፍቂ ሓዊት ሓርኣልሃግንወይ ሓረኩ ንማትእስኽስ ይርዳእ ክሎ ዶ ተሓት የደለኹ ንፍቓዱ እሺ ማሓራይ ክትሕቶተ ዘሎ ንፍቓዱ ሲ ብዛዕባ ስሩሑ ንፍቓዱ እንዲ ክዛርብ መፅኺ ኣዋኣንከሎ ከዓ ጎኑጎኑ ናምንታይ ኣንከሎ ዝበሃል ነገር የለን እዚ ኮኒ ኣጉዶ ናይ ኣግነት ናይ ትግራይ ኮና ናሃንፅ ዘለና ሳዕሪ ምፃዮ ከምዝግበሮ ቶን ኮበታ ምፅእ ገለገለ ይኮነን ኮ ንፍቓዶ ክትሓት የደሊ ክደለኽ እንታይ እዩ ሕተት እዮ ብዛዕባ ስሩሑን ፍቓዱ ዚ ትመሊስለይ ዝተኻልዎ ክምለስለይ ከምዚ ክበቃ ንከልኩ ስለዚ ነቋርፆ ወይ ነቋርፆ ማለት በዚአን ነዚአን ምሽ ትምልሰለይ ሽዑናት እየን ኣይምልሰልክኒ ኣይምልሰልክኒ ምክንያቱ ነዚ ሞያ ዝስኺ ብቕዕቲ ኣይኮንክን ንፍቓዱ ብዛዕባ ሞይኡ እየ ክትዘራርብ እየ መፅእ ክደለኺ ብዛዕባ ሞይኡ ተዘራርብ እየ ካልእ እንድሕር ኣለኩም ኮይኑ ካልእ እሞ እሺ ሓረ በቃ ክሓተካ ዝደልዮ ተለ ዋላ ሞ ብኸምኡ ክሓተካ ሞ እዚ ደለኻያ ትምል ዘይደለካ ትምስ ሞዛ ኢንተርቪው ኣይኮነ ክሕተት ደልየ ኮንኩሕተት ክትሓቲ መፅእ ክደለኺ ንፍቓዱ ብዛዕባ እዚ ከምዚ ነገር እዚ ከላለ ካልእ ሕቶ ተልዩ ካልእ ሕቶ ነዚ እንተዘመለስለሲ ክሳከለኹምይ በቃ ተፈጥሮ እዩ ክስሓ ማዓት እሞ ኣብ ገዛኹም ቆም ክትሳቂ ናብ ወድየን ኮ ንቀርብ ዘለና ወይ እዚ ቃለ ውሕትት ነቲኦም ናትካ ደገብቲ ክተፃወቶ ክተሰቆ ማለት ረስነ ፍራንኪ ኣነ እውን ዘንጋሓቂ ኮነ ኣሎ ክርዳእ ክዳዕላ ኣሎ ኮይኑ ዳዳ ኣነ ክርዓ ዘንጋሓቂ ምላ ወ ንዘንጋሓቂ ከም ዘለኹ ይትፈልጥ ግን እንተኮይኑ ፅወጋ ዲና ተጠራጥሪ ፍር ሻማተይ ኣነ ከዓኒ ንዓኺ ከዘንጋዓከየ ፀኒሐ ስኽሲ ንፍቓዱስ ትፈልጥ የ ንፍቓዱ ትፈልጥ የ ዶ ከምዚ ድ ዝዕለክ ነይሩ ኮይኑ ሰላም ክብለክ ከሎ ከምዚ ድ ሰላም ድበሃልዋይዋቢቢ ዝኽሉ ኣነ ከዓኒ ንዓኺ ከዘንጋዓከየ ተዳል ኣፍቄ ሞስራ ተማኺሮምና ኣነ ካብታ ናይ መጀመርያ ክትድገስ እንኮላ ተረዲ ተነጊርዋ ደሎ ነገር ካልእ ማለት እዩ ዋይ ኣነ ኣበዝማ ገይሩ ክጉጭ ፀሊልካያ ፀኒሕካ ድግስ መኒ ዳሕራይ ድግስ መኒ ነዚኣ ማይ ኮይኑ ፀኒ ሕጂ ዶ ግን ጨባውላ ፅኒ ኢዳይ ዝኸበርኩም ተኸታተልቲ ወገናይ ኢንተርቴንመንት ወገናይ ኢንተርቴንመንት ከምቲ ኣብ ዝሓለፈ መደብና ውን ዘላለናኩም ሙሉእ ኣታውያን ትጉማት ኤርትራውያን ኣብ ኣዲስ ኣበባ ዝኸውን ኮይኑ ወገናይ ኢንተርቴንመንት ክትዓቢ እንተዳ ኮይና ናትኩም ንትዝባዕ ናትኩም ደገፋ ይፈለየና እንዳበልና ንሎሚ ኣዳሊናትኩም ዝነበርና መደብ ነዚ ይመስል ንክልትዮም ክትዘናጋዕቱ ንዝንጋዕ ከም ዘለዎ ትፈልጥ ኣለካ ንምባል ኢና ዛ ሓሳብ ዝምፅና ምስ ብጣይ ኤፍሬም እዞም ናይ ካሜራ ክሪው ኣሰር ፒክቸርስ ብምዃን ኢና ነዚ መደብ እዚ ኣዳሊናዮ ዘለና ማለት እዩ ወገነ ኢንተርቴንመንት ከምቲ ኣቐድምና ዝበልናዮ ሙሉእ ኣታውያን ትጉማት ኤርትራውያን ኣብ ኣዲስ ኣበባ ስለዝኾነ ኤርትራውያን ኣይ ሕዋትና ክንረድእ ምስ ንደሊ
ኣብዛ ቻነል ዝፃዕኑ ቪድዮታት እንዳርኣና ኣብትን ከፍቲ ጎፋንድሚ ሊንክ ይኹን ኣብቲ ንገፈልኩም ኣድራሻ ክትሕግዙ ትኽእሉ ይኹን ብፋይናንሻሊ ክሕግዝ ዘይከኣለ ሰብ ድማ ሼር ላይ ኮመንት ሳብስክራይብ እንዳገበረ ዓቕሚኒ ሸይክባል ሓገዝ የላ ድሞ ሓገዙ ከበርክተልና ምትሕትና የላዎ የረንቤልና ሻማት እንደገና ሕራይ ኣብ መላእ ዓለም ዘለኹም ኩላትኩም ኤርትራውያን ኣፍቀርቲ ጥበብን እዚ ዝግበር ዘሎ ምትሕግጋዝ ኤርትራውያን ኣብ ኣዲስ ኣበባ ኣዝዩ ኣዝዩ ብዙሕ ነገር ክሽፍነልና ስለ ዝኽእል በብ ዘለኹም ሰብ ብዓቕሙ ማለት እዩ ነዛ ወገነይ ኢንተርቴንመንት ከምቲ ልሙድ ኩሉ ሻብ ንብሎ ኮመንት ላይክ ሸር ክንገብር ዝዓበየ ግዴታና እዩ ሕልናዊ ግዴታና ኢቨን ኤርትራውነት እውን ግዴታና እዩ ሓደ ኤርትራዊ ሓውና ሓንቲ ኤርትራዊ ሓፍትና ኣብዚ ክፅገም ከላ ብቀረባ ኣብ ኣዲስ ኣበባ ዘለዉ ይሕዋትና እቲ ማሕበር ምትሕግጋዝ ንዕኡ ኣታዊ ንምግባር ብሙሉና ላይ ኮመንት ሸር ብምግባርን ዓቕሙ ኣዓቕሙ ከዓኒ ይከኣል እዩ ናይ ቢቢሎ ኤፍሎ ካልኦት ውን ኣባላት ስለ ዘለዎ ሙሉእ ኣድራሻ ካብኡ ወሲድኩም ክትሕግዙ ይላቦ ኣብዚ ደለና ኣርቲስት ከኣቡና በብዓቕምና ንብብገዛውትና ተወዳዲብና ንገብሮ ሓገዛት ስለ ዘሎ ኣብዚ ናይ ሕልና ፃውዒት ግቡእና ክንገብር ዝላቦ ቴንክዩ ከነ ዘንጊዕልና መፅና ዘንጊዕና ና ዘለና ግን ድሓን ከም ሻሙ በቸ ምንበር ያስ ንብሪ ኮነት ዲራ ቶንጎል ያኮ ተማሂርና ብደገ ናና ኮ ንዕና የሻህንስተይ ገለ ተባሂልናኮ ቀደም ተማሂርና መሃለና ነርና ግን ኣነስ ብልብልዕሉ ክሉ እዚኣ ማይ ክሕሉ ዝፀኒሐ ሕጀ ግጭኒ ኣነ ወላ ሓደ ዝብሎ የብለይን ግን ኣብዚ ዓዲ ዘለዉ ወገነይ ምትሕጋዝ ኤርትራ ኣዲስ ኣበባ ብጣዕሚ ፅቡቅ ተበግሶ እዩ ኩላትና ሓቢርና ተሓጋገስ ጋዜጠኛ ዘንጋዕ ኣለና።